اللہ ءِ کلام پہ کلیں انسانان انت۔ و اللہ ءِ احکامات و فرمان پہ کلیں انسانان انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم یک انسانے و چہ ہمے انسانانی چاگردا انت و آرا ہم یک لوگے و کہولے و کٹمے و خاندانے و ذات و ذریاتے ہست۔ و اللہ ءِ رسول ہنچو کہ چہ اللہ ءِ حکماں دگرے و جدا نہ انت، ہمے پیما اللہ ءِ رسول ءِ لوگ ءِ مردمانا ہم ہما حکم انت کہ اے دگہ مسلمانانا حکم انت۔ چو بگوشیں گیشتر اے خبر شیرکنتر و تامدارتر انت کہ اللہ ءِ رسول ءِ جند و آئی لوگ ءِ مردمانی عمل پہ ایدگہ بنی نوع انسانا روشنیں راہ و رہشونی و چراغ انت کہ پہ آیاں وقتی کہ چی حکم انت، پہ امت ءِ ایدگہ فرد و افراداں ہم ہمے حکم انت۔ نو ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شہبانکانی طرف ءَ یک خبرے بوگا انت کہ گپ ءِ دیم گوں ہما شیرزالان انت، گوں ہما شہبانکان انت، بلے گپ انت پہ تمامیں دنیا ءِ ہر یک مردین و زالبولی ءَ۔ گپانی دیم ہست گوں امہات المؤمنین ءَ۔ بلے ایوکا حکم پہ آیانی جند ءَ نہ انت، پہ کل امت ءِ ہر یک فردے ءَ۔ پہ کل امت ءِ ہر یک فردے و پہ ہر یک کسے ءَ۔ و اے ہما دور و زمانگانی خبر انت کہ آ روچ نہ اتنت پہ امت ءَ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا، آ روچ نہ اتنت کہ شپا چیزے ہست ات، روچا نیست ات، اگر نیم روچا ہست ات، شپا ہم شام اتاں، اگر صحبا چیزے رسیت، شپا نہ رسیت۔ ورد و روزی و پچ و پوشاک و لباس و ہر چیزے تہا کمی ات، بلے خیر، کمی ات پہ درہیناں۔ نو ہما دور اتاں کہ ہست ات، وسائل و اسباب و اوزار ہم ہست اتاں۔ ما شما دیست کہ گوستگیں آیتانی تہا کہ بنو قریظہ ءِ کلیں ہستی و مال و دولت اللہ رب العزت ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را داتنت، یعنی فتح بوتنت مسلمانانی دستا، و اورثکم ارضهم و دیارهم و اموالهم، اے تمام میراث بوتنت، مسلمان ہمانی سرا بہر بوتنت۔ و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ ہم چہ ہمے غنیمت ءِ مالاں چہ کہ حصہ اللہ پرائی مقرر کرتت، فان للہ خمسہ وللرسول، ہما مطابق ءَ چیزے۔ یعنی نو آ تنگی و ترشپی نہ ات۔ گڑا ہمے خبر پہ خبری جہتی کہ نو الحمدللہ اللہ ءِ داتگیں نعمت باز انت۔ نو مردم باید شرتریں چیزے بوا، شرتریں پوشاکے، شرتریں لباسے۔ ہمے خبر اللہ رب العزت ءَ پہ وتی رسول ءَ شات نہ بوت کہ شما آ کس کہ گوں اللہ ءِ رسول ءَ ہم گرہنے، گناہی شمئے زند ءِ ساد و لوپ بستہ و ہمائی دستہ دیگ بوتہ، شما اے ہبر ءَ مکن۔ گڑا اللہ رب العزت ءَ وتی رسول ءَ را فرمان دات، یا ایھا النبی، او پیغمبر، حکم پیداگیں پر تو، پہ تئی شیرزالاں و یک کلہ و پیغامے پہ کل امت ءَ کہ یکے دنیا دوستی انت و یکے خدا پرستی انت۔ چہ اے دوئیں چیزاں ہمیشہ بچار ات کہ گچین بکن ات پہ ہوش و گوش و پہ عقل و فکر۔ گنوکی و بے تربڑیں فیصلہ مکن ات۔ تو وتی لوگیاں بگوش، ان کنتن تردن الحیاة الدنیا وزینتها، اگر شمارا دنیا ءِ زندگی و دنیا ءِ زیب و زینت و دنیا ءِ ہستی و تنوبانی ضرورت و دنیا ءِ ڈولداری و شریں ساز و سامانانی شمارا اگر ضرورت ہے، فتعالین، فتعالین، بیائے منی کرا۔ امتعکن، شمارا دیاں، شر دیاں شمارا۔ بلے دیگا رند، اسرحکن سراحا جمیلا۔